جو لوک کیویں سدھرسن اتھاں توں ݙسا، جتھ ادیبیں دے ہتھ دا قلم وک ونڄے۔ لوک کیویں سدھرسن اتھاں توں ݙسا، جتھ ادیبیں دے ہتھ دا قلم وک ونڄے۔ فرق انڳل انگوٹھے دا ہووے وی نہ، ٻلی بھولوں دے منہ دا گھراں چھک ونڄے۔ مہربانی۔ فرق انڳل انگوٹھے دا ہووے وی نہ، ٻلی بھولوں دے منہ دا گھراں چھک ونڄے۔ رووݨ آندے حقیقت ایں ماحول تے، جنہیں لوکیں اچ آکڑ وݙائی ٹک ونڄے۔ اور حق پرائے توں شریعت وی ہٹکے جتھوں، بندہ وت وی پرائے مال کوں ٻک ونڄے۔ اور میݙی خیر اے چلو، ٻچے سوکھے تھیون، جیرھا گزران کر کے ݙینہواراں چلائے۔ اڄ زمانے دا دستور اے بݨ چکے، پیو پرائے لتھے پائے، پتر کاراں چلائے۔ مہربانی، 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 مہربانی۔